اللہ تعالیٰ تمہارے دلوں کی پاکیزگی، تمہارے دلوں میں کتنی محبت ہے اللہ کے نام، تمہارے دلوں میں جب قربانی کا موقع آیا تو کتنی خوش نصیبی اور سعادت سمجھ کر اللہ کے نام پہ ذبح کرو گے اور قربانی کرو گے۔ اللہ دلوں کا حال دیکھنا چاہتا ہے۔ اس لیے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ان اللہ لا ينظر الى صورکم واقوالکم قلوبکم ونیاتکم۔ اللہ کی ذات وہ ہے تمہاری گفتگو تمہارے قول کو نہیں دیکھتا، ولکن ینالہ التقوی منکم، بلکہ تمہارے دلوں کے حال کو دیکھتا، تمہاری نیتوں کو اللہ ٹٹولتا ہے کہ تمہاری نیت کیسی ہے، تمہارے دلوں کی کیفیت کیا ہے، تمہارے دلوں کا حال کیا ہے، یہ اللہ تعالیٰ پرکھتا ہے۔ اس لیے یہ عید قربان ہے، اور اس عید الاضحیٰ کا پیغام یہ بھی ہے کہ مومنوں مسلمانوں، جب کلمہ ہم نے پڑھا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ کے علاوہ کوئی معبود نہیں، کوئی معبود نہیں، کوئی معبود نہیں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ کے رسول ہے اور اس کے بندے۔ پوری کرانے کے بعد یہ بھی ذہن نشین کر لیجیے کہ میں اپنے برے اخلاق کی پوری کراتا ہوں، برے اخلاق اچھے اخلاق ہوگا، میری اگر نیت پوری ہے اللہ اچھی نیت کرتا ہوں، میرے طریقہ برے ہیں میں اچھے اخلاق کی۔ قرآن کریم میں اللہ تبارک و تعالی نے نبی کریم علیہ الصلوۃ والسلام کو جائیدادوں کے اوپر نام کی شہرت پر نام، لیکن آ جائے گا بڑی بڑی شہرت والے کبھی اسلام اور کفر کے درمیان جو جنگ چل رہی ہے، اس کا مقصد یہ نہیں ہے کہ آپ کی جائیدادیں ختم کر دے، آپ کا مال ختم کر دے، نہیں، بس یہ ہے اسی طرح اس قوم کو ختم کر دے، ان کے اندر کا اسلام لے لے، اس کے لیے کئی طریقے اپنا رہے، کئی طریقے اپنا رہے۔ جہاں جگہ نہیں وہاں کھڑے ہو جائیے، آگے سے ہٹاتے ہوئے ہرگز نہ جائیں۔ سب کے بارے میں ایک بات سن لیجیے، سفید سیدھی رکھیے، کاندھے سے کاندھا لگانا، اور حدیث پاک میں ہے من وصل صفا وصلہ اللہ ومن قطع صفا قطعہ اللہ۔ جو سفید سیدھی رکھیں گے، کاندھے سے کاندھا لیں گے، نماز 6 جائز تکبیروں کے ساتھ، 2 نماز واجب 6 جائز تکبیروں کے ساتھ ادا کرتا ہوں میں اللہ کے اس امام دونوں اٹھائیے اور اللہ اکبر کہتے ہوئے چھوڑیے۔ اللہ کی بڑائی ہے اور اللہ کی بڑائی کا دن ہے، بہت اہتمام سے اور خلوص کے ساتھ بلند آواز سے اللہ اکبر یہ تکبیر پڑھیے، پورا علاقہ گونجے اور یہ جنگل و بیابان کا قیامت کے دن حجت بن جائے کہ اللہ کے تیرے بندے اس دھوپ میں اس گرمی میں کھڑے ہو کر آپ کی بڑائی بیان کریں۔ اللہ ہماری نجات میں کیا بنانے لیکن انشاءاللہ نماز اور انشاءاللہ خطبہ بھی بہت مختصر ہوگا، دعا کے بعد انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى
ثم لا يموت فيها ولا يحيا. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. في الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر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 . سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. Presiden kan? బాబా ఇదిగాల ఇదిగాలున్నా బాబా ఎక్కడున్నావు अरे मेरे फोन फोटोग्राफर నువ్వు జరుగు నువ్వే అంటున్నావాడా ఇద్దరు ఎప్పుడు అడిగిన జరుగుతున్నా చిన్న జరగండమ్మా నియాజన్ అడుగు కొద్దిగా జరగండి నియాజ్ భాయ్ చిన్న కొద్దిసేపు ఒక్క నిమిషం కొద్దిగా వెనక నియాజ్ భాయ్ కొద్దిగా అన్నా ఏదో
అందులో తీసుకున్నాం మా ఇంటికి పంపినా బయట ఎంత మా ఇంటికాడ సార్ ఒక ఫోటో మంచి స్టిల్ పెట్టండి సార్. वालेकुम सलाम. भाई राजू సారీ సార్ దగ్గర సార్ దగ్గర కలిసినప్పుడు తీసుకురా मिले एक फोटो भाई अजीत भाई नमस्ते अरे आप उल्टा फोटो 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 ఎందుకోసం కూడా ये हमारे काउंसलर है बड़े छोटे
पुराने हैं पुराने हैं ये फोटो हाँ साई बालू सा बालू ఇక్కడ మనం అందరం కలిసి ముస్లిం పండుగ అయిన రంజాన్ కానీ బక్రీద్ కానీ ఇక్కడ పెద్ద ఎత్తున ప్రార్థనలు సమర్పించడం, దాంతోపాటు ఇక్కడ అన్ని మతాల వారు వచ్చి వారికి ముస్లిం సోదరులకు శుభాకాంక్షలు చెప్పడం అనేది సూర్యాపేటలో ఆనవాతిగా ఉన్నది. ఈరోజు కూడా దాదాపు వేలాదిగా ముస్లిం సోదరులందరూ ఇక్కడ ప్రార్థన చేసుకున్నారు, భక్తి శ్రద్ధలతో ప్రార్థన చేసుకున్నారు. వారందరికీ కూడా కాంగ్రెస్ పార్టీ పక్షాన ఏఐసిసి సభ్యునిగా వారందరికీ కూడా శుభాకాంక్షలు తెలియజేసుకుంటున్నాను. తప్పకుండా ముస్లిం సోదరులకు మా కాంగ్రెస్ పార్టీ ఎప్పుడైనా మొదటి ప్రాధాన్యత ఇస్తూ వస్తున్నది. ఈరోజు కూడా ఖచ్చితంగా వారికి ప్రభుత్వ పక్షాన ఏవైతే కార్యక్రమాలు ఉన్నాయో వారికి ఈద్గా కట్టించింది కూడా ఆ రోజు కాంగ్రెస్ పార్టీ హయాంలోనే కట్టించినాము. ఇక్కడ చెట్లు నాటే కార్యక్రమం మన హయాంలోనే చేసినాము. ఈరోజు వారికి ఇక్కడ ఫంక్షన్ హాల్ విషయంలో కానీ ఇంకా మిగతా విషయాల్లో కూడా కాంగ్రెస్ పార్టీ దగ్గరుండి వారికి అభివృద్ధి కార్యక్రమాల్లో పాల్పంచుకుంటానని తెలియజేసుకుంటూ మరోసారి వారందరికీ శుభాకాంక్షలు తెలియజేసుకుంటూ సెలవు తీసుకుంటాను. థ్యాంక్ యూ. బక్రీద్ పండుగ సందర్భంగా సూర్యాపేట పట్టణంలో ఈద్గాలో ఈరోజు వేలాదిగా ముస్లిం సోదరులు పట్టణం నుంచి తరలి రావడం జరిగింది. బక్రీద్ కానీ రంజాన్ కానీ ఇదే విధంగా ముస్లిం సోదరులు ఇక్కడికి వచ్చి ప్రార్థనలు చేసుకుంటారు. వారికి సంఘీభావంగా హిందువులు కూడా ఇక్కడికి వచ్చి వారిని కలిసి ఆలింగనం చేసుకొని హిందూ ముస్లిం బాయి అనే సంకేతాలు గట్టిగా ఉండేటట్టుగా ఈ సూర్యాపేటలో ప్రతి సంవత్సరం కూడా ఈ కార్యక్రమాల్లో హిందువులందరూ పార్టిసిపేట్ చేస్తారు. ఈ సందర్భంగా ముస్లిం సోదరులందరూ కూడా హృదయపూర్వకంగా శుభాకాంక్షలు తెలియజేస్తున్నాను. ముస్లిం సోదరులకు సర్వోత్తముడి గారు చెప్పినట్టుగా ఇక్కడ చేసే ప్రతి కార్యక్రమం కూడా కాంగ్రెస్ పార్టీ హయాంలో జరిగిందని చెప్పి తెలియపరుస్తూ మరోసారి బక్రీద్ సందర్భంగా శుభాకాంక్షలు తెలియపరుస్తున్నాను.